Lecture, utiliser des verbes introducteurs dans un dialogue. Première année, page 57-58, parcours. اليوم غنشوفوا في هذا الدرس استعمال les verbes introducteurs. Verbe introducteur هو كيكون في le discours direct. كيكون بحال دابا نقول مثلا le professeur dit aux élèves deux points, j'ouvre les guillemets, ouvrez vos livres. هذيك dit professeur dit aux élèves, هذيك dit هي اللي كتسمى le verbe introducteur. دونك لو سيبور ديالنا هو هذا. غادي نقرا لو تكست باش نشرحوه شويه. تبعوا معايا في الكتاب ديالكم في المانيوال باج 59. Un soldat marchait sur la grande route, une, deux, il revenait chez lui, chemin faisant, il rencontra une vieille sorcière, elle lui dit. واحد الجندي كان جاي لدارو وتلاقى مع واحد ساحرة قالت له alors elle lui dit bonsoir soldat, tu m'as l'air d'un vrai soldat, aussi je vais te donner autant d'argent que tu voudras. alors سلمت عليه وقالت له بانك انت كتبان قالت له راك كتبان يعني سولدا حقيقي جندي حقيقي دابا غادي نعطيك الفلوس شحال ما بغيتي ديال الفلوس. جاوبها قال لها merci vieille sorcière, dit le soldat. عاوتاني غتقول له vois-tu ce grand arbre, continua la sorcière en désignant un arbre tout voisin, il est entièrement creux, monte au sommet, tu verras un grand trou, laisse-toi glisser par ce trou jusqu'au fond de l'arbre, je vais te passer une corde autour du corps pour pouvoir te hisser quand tu m'appelleras. alors قالت لي واش شفتي هذيك الشجره غادي تطلع حتى الراس ديالها وغادي تلقاها يعني خاويه من الداخل وغادي تهبط مع داك لو ترو تهبط فيها من الداخل ديالها حتى لتحت وانا غادي نعطيك واحد الكورده غادي تدورها عليك باش ملي تعيط عليا غنطلعك. هنا غيقول لها que ferais-je dans l'arbre, demanda le soldat. قال شنو غادي ندير انا في هذيك الشجره؟ غادي تقول له tu chercheras de l'argent, répondit la vieille. Une fois au fond de l'arbre, tu te trouveras dans un grand corridor bien éclairé car il y brûle plus de 100 lampes. قالت له غادي تقلب لي على الفلوس تما. غادي يقول لها voilà qui me convient, dit le soldat, mais que veux-tu que je te donne, vieille sorcière? قال لها وي هذا يناسبني ولكن شنو غادي نعطيك انت شنو بغيتي؟ Bien, نمشيو نشوفوا دابا les questions. Question numéro 1. Je relève les deux personnages en présence. شكون هما الشخصيات ديال هذا التكست هذا؟ باينين عندنا جوج هما le soldat et la sorcière. 2. Je distingue les répliques de chaque personnage en utilisant des signes différents. Donc مثلا les paroles ou les répliques ديال le soldat ندير لهم مثلا X, ou les répliques ديال la sorcière ندير لهم Y par exemple. دونك ها هما مصايبين. alors بالنسبه درت X les paroles ديال la sorcière, Y les paroles ديال le soldat. Je relève la phrase qui déclenche le dialogue. Question numéro 3. La phrase اللي كتديكلونشي اللي كيبدا بها le dialogue وهي elle lui dit. 4. J'entoure les indices du dialogue dans le texte. قال لك غادي تدور على les indices du dialogue في le texte. انا ما دورش عليهم, انا كتبتهم, نتوما دونك هما هادو انت فين ما لقيتي هادو في التكست دور عليهم. مثلا لقيتي دو بوين غدور عليهم, لقيتي لي تيري غدور عليهم. alors les deux points, les tirés, les guillemets, le point d'interrogation, le point d'exclamation, les verbes introducteurs, dit, continua, demanda, répondit, dit. donc هادو هما les signes ديال la prononciation ديال le dialogue. 5. Je complète le tableau suivant par les verbes introducteurs relevés dans le texte. هنا عندي nature des informations, un verbe introducteur, annoncer une information, dit, poser une question, continua, demanda, répondre à une question, répondit. Ça, je précise la construction de la phrase où il y a des verbes introducteurs. غنشوفوا كيفاش كتكون هذيك la phrase, كيفاش كتكون مصايبه ملي كيكونوا فيها les verbes introducteurs. نبداو quand ils viennent, alors quand ils viennent avant la réplique.
ملي كيكون فيرب انتروديكتور قبل من لا ريبليك يعني قبل من ديك الهضره ديال البيرسوناج، فهاد الحاله كيكون عندنا الترتيب عادي طبيعي، عندنا لو سوجي زائد لو فيرب. اكزومبل اي لوي دي، بحال هنا مثلا ها هو لو سوجي ها لو فيرب، سوجي بلس فيرب اي لوي دي. دابا غنشوفوا الحاله بي، الحاله اللي كيكون كونت ils sont au milieu de la réplique، ملي كيكون الفيرب انتروديكتور وسط لا ريبليك. الوغ في هاد الحاله كيكون عندي فيرب بلس سوجي، يعني عندي هاد القضيه كنسميوها انفيرسيون دو سوجي، كنسبق لو فيرب عاد لو سوجي. اكزومبل بحال هنا مثلا عندنا في التكست كونتينيوا لا سورسيير، شي عندنا لو فيرب عاد لو سوجي، هاد القضيه كنسميوها لانفيرسيون دو سوجي. جو مونطرين، عندنا هاد لو تكست هذا، ها الكماله ديالو. السؤال هو dans le texte suivant je délimite les paroles des personnages en présence. هنا غندير لي بارول ديال لو غارسون، وهنا لي بارول ديال لونكل ديال العم ديالو اولا الخال ديالو. دونك هو هذا الجواب. B. Je précise oralement les caractéristiques d'un dialogue. باش كيتميز le dialogue. Les paroles sont rapportées au discours direct. أول حاجة les paroles sont rapportées au discours direct. بحال كتكون عندنا واحد الحوار مباشر. ثانيا لا بريزونس دي زانديس دو ديالوغ، كيكونوا عندنا لي زانديس ديال الديالوغ. شنو هما؟ هاد اس راه ما كايناش، غتحيدوا هاد اس دو ديالوغ يعني ان ديالوغ، دونك ما كايناش هاد اس. الوغ كيكون عندنا لي زانديس ديال الديالوغ هما لي تيغي، لي غيومي، لو بوين دانتروغاسيون، لو بوين ديكسكلاماسيون، لي فيرب انتروديكتور. Je mets les signes de ponctuation adéquats à ce texte. هنا عندكم هاد لو تكست قالك نتوما غتدخل هاد لي سين دو بونكتوياسيون، يعني لي فيرغول، لي بوان، لو بوان دانتروغاسيون نتوما غديرهم. دونك الجواب هو هذا، ها هما مصوبين. عندي هنا لي دو بوان، وهنا عندي ان تيغي بوان دانتروغاسيون، هنا ان تيغي اون فيرغول، هنا ان تيغي بوان دانتروغاسيون، وهنا عندي دو بوان ان تيغي وعندي ان بوان ديكسكلاماسيون. Je réinvestis. Il était une fois السؤال هنا نسيت ما كتبتوش. السؤال كيقول قال هنا عطينا هاد لو ريسي، قالك غتكملوا نتا بان ديالوغ. دونك هادشي اللي درت هنايا. فوالا ها لو ريسي اللي عطاونا هما، انا زدت ان ديالوغ. Il était une fois un chasseur qui habitait à l'orée d'une forêt. En sortant à la chasse, il rencontra une perdrix qui lui dit. كان يا مكان كان واحد الصياد ساكن حدا الغابة، واحد النهار هو خارج يصيد تلاقى مع واحد الحمامة، اون بيردغي، كي لوي دي، قالت ليه هذيك الحمامة. دونك هنا بديت لو ديالوغ. سيل تو بلاي نو مو تو با، من فضلك لا تقتلني. دونك طلبات منه باش ما يقتلهاش. اه وي بوركوا دونك ريبوندي لو شاسور، قال له علاش ما غاديش نقتلك. لا بيردغي لوي دي، اجابته الحمامة قالت ليه regarde derrière toi il y a un grand lapin. قالت له شوف موراك راه كاين واحد ارنب كبير غادي يدور موراه. alors le chasseur tourna la tête et la perdrix s'envola très loin. الشاسور غيدور راسو باش يشوف الارنب، وهي الطير هذيك الحمامه طارت بعيد وعيرته قالت له stupide chasseur، ايها الصياد الغبي. s'écria la perdrix.